اوڪي ها ٻڌاء. صدين کان اها ئي روايت اچي پئي، اسان جي لهو سان ٿي تاريخ لکجي، اسين ئي وطن جا وفادار سڏجون، اسين ئي شهيدن جا وارث ٿا بڻجون، اسين ئي شهادت جا حقدار سڏجون، اسان جو مقدر آ گوليون ۽ گهاڻا، اسان جي ته تقدير ۾ جيلون ۽ ٿاڻا. اسان لاء ڦاهيون ڦندا ٺهن ٿا، اسان لاء قانون انڌا ٺهن ٿا. هتي روز قانون شڪليون مٽائي ۽ ترميم جا ٿو نوان ويس پائي. هي ميمبر مزي سان ته شڪليون مٽائن، نوان رنگ لائن، نوان روپ ٺاهن. هتي ڄڻ ته قانون مذاق آهي، عدل جو گريبان ٿيو چاڪ آهي. انهي تي سڀني جو اتفاق آهي. وطن کي ورهائڻ يا قانون ٺاهن. محافظ کي مارڻ جا قانون ٺاهن نه قانون قاتل کي پڪڙي سگهيو آ عدالت جا نوٽيس نوٽن تي نڪرن وڪامڻ جي ٻولي ٻنهي کي ٻڌائن هي جيرا وڪامن هي لاشن کي وڪڻن هي شهيدن جي ڪيسن ۽ قبرن کي وڪڻن هي ڌرتي جي دنگن ۽ دڙن کي به وڪڻن هي اٻوجهن جي آسن اميدن کي وڪڻن هي وڪڻن ٿا جيڪي وڪامي سگهي ٿو مگر ملڪ منهنجو وڪامي نه سگهندو ڀٽائي جي ڀيڻي نه ڀيلي ڪو سگهندو، اڃا منهنجي ٻانهن ۾ هوشوء جي همٿ، اڃا منهنجي ديدن ۾ دودي جي دهشت، اڃا دل ۾ دولهه جو دستور آهي ۽ مٽيء سان محبت جو منشور آهي. وري قوم دهشت جي ديوار ٽوڙي، نئين سر هٿن جي به زنجير جوڙي، قدم سان قدم ڏس ملايو اچي پئي، سڀئي مشڪلاتون مٽايو اچي پئي. صفن ۾ سڀئي ڄڻ ته منشور آهن، اهي منهنجي ڌرتي جا مزدور آهن. اسان جي ته ننگري ڏي نهاري ڏسي ڪو، هي سڄي جي سڄي سنڌ تاريخ پئي آ، جي جيئون ٿا دنيا لئه ته تاريخ ٿياسين، جي ماريا وياسين ته تاريخ ٿياسين، جي ماريا وياسين ته تاريخ ٿياسين.